جيكو مانو کرے اللہ انہی تے پنجی رحمت نچھاور کندوا پنجی رحمت بسائیں دوا بیکم جيكو کرے اللہ انہی کے پنجی امان میں پنجی زمان میں پنجی حفاظت میں کرے وٹھندوا وَأَدْخَلَا وأدخله جنته اي انن تن کمن کرن وارے کے اللہ پنجی جنت میں داخل کرے جویندو دنیا میں توان تے رب دی رحمت وسندی دنیا میں توان اللہ دے امان زمان حفاظت میں ہوندو آخرت میں توان جنت جا حقدار ہوندو کم ٹرے رہے عمل کیو تے بدھایا سائیں فرمائن تھا رفق بالضعيف ضعيف مانو سا نرمي كيو هيني مانو سا باجھ كيو کمزور مانو اچے پوڑوا مریضا يا عذر وارو وا کو منڈو وا کو لولو ننگڑو وا کو بیمارا کو درد مندا پورا پوڑو وا وتی جمار وارو وا ہیڑو ہڈو وا ضعیف العمر انہ تے تو نرمی کیو باچ کیو انہ سا شفقت سا پیش اچو سائیں فرمان تا دنیا میں رب جی رحمت وسند اللہ پانجی ضمانت میں کرے وٹھندو آخرت میں جنت دئی چھڑی دو گل تے تھوڑی ہے گل تے ننڈی ہے ہن تو کہ کراڑو کو سامو جے ہل پڑا اڑے بس کر کراڑا کھگا مگد کھائی ہوئی یہ پرے کو نہیں سمنے تو کراڑو تھی دے کترو لکھائیں دے کراڑی کراڑا پکے رنگ روپ دے بھلی لکھائے قرآن پکے پر چہرو تجھے بدھائے دو تو جوان نہیں ہے قرآن دو مٹھا یا قرآن پر ہر انسان جدی عمر طویل لکھلا قرآن پر چنواریا جوانی میں اگر قرآن کو قطر کئی رب قرآن پر نے تو جو قطر کرائی دو ابے امڑ سا باجھ کئی پوڑے ہنے سا رحم کئی شفقت کئی یا سب اتھاریا سبانے تو کھیا او در نفے سودی ملندی صلی اللہ علیہ وسلم